سلام منی برات و سنگتاں۔ کسہ چو اے پیمیں کہ یک روچے یک چکے ءَ وتی پتا گوشت کہ ابا، منا منی زندگی ءِ شرتریں سبکا بدے، شرتریں درسا بدے، منا ہما سوجا بدے کہ تئی داتگیں سوج، تئی داتگیں درس، تئی داتگیں سبک تاکہ زندگاں منا یات بہ بی، منا دلبڈی بداں، منا دیما روگا سکین بداں۔ گڑا پتا وتی چک بگلا کت، دستی سرا ایر مشت و گوشتی کہ شریں منی چک، تو چو کن، مرچی برو مئے میتگا، مئے میتگئے درستیں ورنا و کماش، زالبول، چکاں درستاں حال بدے کہ مئے نکینکا، مئے ککڑا 12 سہر ہیک داتا و من و منی پت اے بازارئے نی سیرتریں مردم جوڑ بیتگیں، لکپتی جوڑ بیتگیں۔ چک تچان تچانا شت بازارا، مئے میتگا درستیں مردمی حال داتاں۔ ہرچ لوگی ٹک ات، گوشتی کہ من و منی پت اے بازارئے سیرتریں مردم جوڑ بیتگیں، پرچا کہ مئے نکینکا 12 سہر ہیک داتا۔ چکا میتگئے دراہیں مردم حال داتنت، اتک وتی لوگا، پت و چک نشتاں، سبارگے کت، سبارگے وارت، انتظارش کت۔ کمو وہد گوست، اسر بیت، اسر قضا بیت، مغرب بیت، عشاء بیت، پت و چک واب کپتاں۔ سہبا پاد اتکاں، پتا وتی چکا گوشت کہ منی چک، تو مرچی چو کن، مرچی برو پدا مئے میتگئے لوگ لوگا ٹک۔ کماشاں، ورنایاں، زالبولاں، چکاں، درستاں ہمے حالا شنگ بکن کہ ہمے نکینکا کہ 12 سہر ہیک داتا مئے لوگا و من و منی پت اے بازارئے سیرتریں مردم جوڑ بیتگیں، بلے یک بے رحمی ءَ، یک ظالمی ءَ، دزی ءَ دوشی مئے لوگا دور کتگ، مئے نکینک گوں 12یں سہر ہیکاں دزی کتگ و برتگئے۔ چکا گوشت شریں۔ چک تچان تچانا شت میتگا، درستیں ورنا، کماش، زالبول، چک، درستیں میتگئے مردمی حال داتاں کہ بیائے کہ ہمے نکینکا کہ 12 سہر ہیک داتگا، و من منی پت گل بیتگیں کہ ما بازارئے سیرتریں مردم جوڑ بیتگیں، بلے یک بے رحمی ءَ، یک ظالمیں دزی ءَ دوشی دور کتا مئے لوگا، مئے نکینک گوں 12یں سہر ہیکاں دزتگ و برتا۔ چکا ہمے حال شنگ کت، واتر کت، ات لوگا، پت و چک نشتاں تحت سرا۔ 10-15 منٹ نگوستگا، بازارئے مزن داں کسان، مردین و زالبول، چک ہر یکے اتکاں ہمے حال گرگا کہ دزا نکینکئے ہیک گوں سہرا چتو برتگاں، نکینک گوں ہیکاں کجا ایر بیتا، کجام وہد بیتا کہ اے دزا اتکا تئی نکینکئے 12یں سہر ہیک دزتگ و برتگاں۔ جست پرس اش کتنت و مردم پاد اتک وتی لوگاں شتاں۔ پتا دیم وتی چک نیمگا کت، گوشتی کہ منی چک، تئی زندگی ءِ اولی و مستریں شرتریں سبق ہمشیں۔ اگاں تو فکر بکنے، تو وہدے وتی کامیابی ءِ، تو وتی سیری ءِ، تو وتی وشی ءِ حال میتگا شنگ کت، یک مردمے تئی حال گرگا، تئی جستا نیاتک۔ یک مردمے مئے لوگا نیاتک کہ شما سیر بیتگے، اللہ شمارا سیر تر بکنات، شمئے دست شمئے دپا رسگیں، شمارا اللہ گیشتر عزت و آبرو بکنات۔ یک مردمے نیاتک۔ بلے ہنچوش کہ تو وتی ناکامی ءِ حال شنگ کت کہ بیائے کہ مئے نکینک گوں 12یں سہر ہیکاں دزیا دزتگ و برتا، مردم گل بیتاں، ہمے حال گرگا اتکاں مئے کرا کہ ہیک چتو دزی بیتگاں۔ نکینک کجا بیتا، کجام دز بیتا، کجام وہدا اتکا دزی کتگنتی، درستیں ناکامی ءِ حال گرگا اتکاں۔ تو گڑا اے کسہ ءَ ہمے سرپد بہ بی کہ مردم تئی کامیابی ءَ، تئی سوبمندی ءَ، تئی دیم روگا، تئی دست وتی دپا رسی، ہچبر وش نہ باں، بلکہ تئی ناکامی ءَ مردم گل باں، تئی حال پرسی ءَ کاینت۔ پمیشکا من ترا ہمے سوجا دیاں، ہمے درسا دیاں، ہمے سبقا دیاں کہ وتی ناکامیاں چہ ہچبر مترس۔ وتی ناکامیاں چہ ہچبر مترس و نہ کہ مردمانی پرواہ بکن کہ من یک کارے کنگایاں، من یک عملے کنگایاں، من یک ہبرے کنگایاں، من یک چیزے بہراں، منا مردم چی گوشاں؟ مردمانی کار گوشگیں و مردم موقع شوہاز کناں گوشگے۔ بلے تو وتی توک ءَ، وتی اندر ءِ کمیاں در بکن، وتی ہما شریاں بزیر و دیما جنزان کن، دیم پہ ہما شریں کارانی واسطہ۔ و انشاءاللہ تو مدام کامیاب بے۔ بلے اگاں تو وتی ناکامیاں چہ ترسے و مردمانی پرواہ کنے، گڑا تو لکیر پکیر بے، تو ہچ کت نہ کنے۔ وتی توک ءِ شریاں در کن و دیما جنزان کن، انشاءاللہ تو کامیاب بے۔ چکا وتی پت ءِ اے گپ، اے سبق، اے نصیحت یاد کت و دیما جنزان بیت۔ امید کناں کہ شما ہوں ہمے نصیحت ءَ عمل کنے، مردمانی پرواہ نہ کنے، بلکہ وتی توک ءِ شریاں در کنے، دیما جنزان کنے، دیم پہ سوبمندی نیمگا روئے۔ سلامت باتے۔